السلام عليكم ومرحبا بكم في قناة تعلم اللغة الفرنسية. Apprendre la langue française. اليوم غادي نتعرفوا على واحد الدرس متعلق بلو فيرب أو الفعل. هاد الدرس هو لي فيرب pronominaux. نشوفوا التعريف. Les verbes pronominaux sont les verbes qui se conjuguent avec un pronom réfléchi de la même personne que le sujet. Les pronoms réfléchis sont me, te, ce, nos et vos. ما يعني أنه هاد لي فيرب pronominaux هما الأفعال اللي كيتصرفوا مع واحد البرونون ريفليشي اللي هما كما قلنا me, te, ce, nos et vos. غير هو هاد البرونون ريفليشي خصو يكون مرتبط بالسيجي ديالو، يعني إلا قلنا جو خصنا نتبعو على me, tu, te, il ou elle, ce, no, no, vos, vos و elle و elle في الجمع مع ce حتى هما. يعني هاد لي فيرب برونومينو اسم على مسمى، يعني فيرب و برونو، يعني كيكون فيرب مع واحد البرونو ريفليشي اللي هما كما قلنا هادو اللي بالزرق me, te, ce, nos et vos. Attention, dans l'exemple elle nous demande, demander n'est pas à la voix pronominale. يعني في هاد المثال ديال elle nous demande، هاد demander ما هوش فيرب برونومينال، يعني ماشي في لافوا برونومينال. علاش؟ لانه نتابع الشرح. نو ني با à la même personne que le sujet، يعني لان داك نو ماشي في نفس السياق ديال السيجي. كما قلنا في الاول نو خصنا نخدمو معها سيجي نو، وهنايا عندنا ال، دونك ماشي verbe pronominal. Ce n'est pas un pronom réfléchi. هاد نو يعني ماشي pronom réfléchi mais un pronom personnel complément d'objet direct placé avant le verbe. ولكن الوظيفة ديالو هنايا هي أنه pronom personnel complément d'objet direct، يعني غير باش ما يوقعناش إشكال أولا واحد المشكل في التفريق ما بين الأفعال ولا لي فيرب برونومينو ما بين جمل اللي كيكونوا مدخلين فيهم لي بيرسون كيكونوا مدخلينهم بوظيفه ديال كومبليمون دوبجي ديريكت اولا انديريكت. نفوتو certains verbes ne s'emploient qu'à la voix pronominale، يعني بعض الافعال كيتستعملوا غير في لا فوا برونومينال، يعني كيكونوا دي فيرب برونومينو بيغ، يعني ما نلقاوهمش يعني بلا برونو ريفليشي ضروري، كيكونوا يعني دي فيرب برونومينو ما كيتحولوش. يعني مثلا نشوفوا دي فيرب اللي كيكونوا برونومينال و ميم طون نحيدو لهم برونو ريفليشي كيوليو في لا فوا اكتيف. نشوفوا هادو بعدا دي زيكزامبل: s'accroupir, s'exclamer, s'en méfier, se réfugier etc. يعني هاد لي فيرب وافعال اخرين مثلهم كيتستعملوا غير في لا فوا برونومينال، يعني ضروري تلقى معاهم سو. نفوتو ونشوفو عندنا d'autres verbes
s'emploie occasionnellement à la voix ou à la forme pronominale. يعني كاين دي فيرب اخرين كيتستعملوا في pronominal ou بلا pronominal كما قلنا في la voix active et passive. Exemple, le verbe arrêter à la voix active devient s'arrêter à la voix pronominale. يعني arrêter يعني في الحالة العادية، ولكن إلا زدنا له داك سو أو لا اس apostrophe لأن commencer par voyelle كيولي في la voix pronominale. يعني هذا كيخدم يعني pronominal وفي la voix active. نشوفوا الأمثلة، جمل الأمثلة باش نعرفوا الاستعمال ديال هذا الفيرب ولي فيرب اللي بحالو اللي كيتستعملوا pronominal و active و passive. عندنا الجملة الأولى il s'arrête souvent ici. هنا la voix pronominale ولا la forme pronominale. لماذا؟ لأنه استعملنا اس il s'arrête ولا نقدروا نقولوا je m'arrête tu t'arrêtes etc. عندنا الجملة الثانية il arrête le moteur du véhicule. هنا la voix active، هنا الحالة العادية ديال الجملة، يعني ما زدناش داك اس الاريت يعني باش تولي ساعد، يعني جملة عادية. وعندنا الجملة الأخيرة la voix passive le voleur est arrêté par la police. هنا في الحالة ديال المبني للمجهول ولا la voix passive. وذكرنا هاد الجمل في الحالات الثلاثة باش نبينوا الفرق، باش يبان لنا الفرق ما بين الجمل العاديين و la voix pronominale. فوتو نشوفوا les différents types de verbes pronominaux، يعني الأنواع ديال les verbes pronominaux. les verbes pronominaux passifs. هذا النوع الأول le sujet subit l'action mais ne l'accomplit pas. يعني السيجي ماشي هو اللي كينجز l'action أو لا ماشي هو اللي كيدير الفعل. Exemple, cette leçon se comprend bien. Ce n'est pas la leçon qui comprend. يعني ماشي الدرس اللي يفهم وإنما الدرس تفهم كما كنقولوا، يعني هو تفهم ولم يفهم، يعني الفاعل ماشي هو اللي نجز الفعل. هذا النوع الأول ديال لي فيرب pronominaux passifs. نشوفوا النوع الثاني لي فيرب pronominaux réfléchis. هنا le sujet fait l'action des verbes et la subit aussi de façon directe ou indirecte. يعني هنايا السيجي كتخضع له لاكسيون يعني أولا الفعل، يعني كترجع له هو، يعني كتنعكس عليه بطريقة مباشرة أو غير مباشرة. Exemple, la reine se regarde dans le miroir. ما معناه أنها elle regarde elle-même، يعني الملكة ترى نفسها في المرآة. يعني se regarde يعني رجعت لها هي، يعني عكست عليها، هذاك الشيء علاش سمى verbe pronominal réfléchi. se regarde يعني ماشي regarde quelque chose mais يعني ترى نفسها هي، يعني انعكس عليها هذاك الفعل. نفوتو ونشوفو النوع الثالث والأخير اللي هو les verbes pronominaux réciproques. L'action est faite par deux ou plusieurs acteurs, l'un sur l'autre ou les uns sur les autres. يعني هنايا l'action كيكونوا فيها
بزاف ديال الفاعلين. كاين جوج الانواع اولا سوزاكس ديال هاد لي فيرب برونومينو ريسيبروك. عندنا ريسيبروك ديريكت وريسيبروك انديريكت. شوفوا النوع الاول ريسيبروك ديريكت. هنايا باش كنعرفوه واش ديريكت لانه كيكون عندنا لو برونو ريفليشي اي ان كومبليمون دوبجي ديريكت. يعني البرونو ريفليشي اللي كنستعملو كيكون كومبليمون دوبجي ديريكت يعني مفعول به مباشر. اكزامبل elle se regarde يعني chacun regarde l'autre. هنا كما كنلاحظوا عندنا بزاف ديال الفاعلين كما قلنا انه ريسيبروك. وعندنا ريسيبروك ديريكت. لماذا؟ لانه chacun regarde كي يعني السؤال ديال كي regarde l'autre. عندنا المثال الثاني elle s'aime chacun aime l'autre. يعني السؤال باش نعرفو واش ديريكت ولا انديريكت هنا chacun aime كي aime l'autre. يعني باينة يعني باش معروف كما قلنا لي فيرب برونومينو ريسيبروك كيكونوا بزاف الفاعلين. والنوع الاول كما قلنا ديال ديريكت كيكون البرونو ريفليشي كومبليمون دوبجي ديريكت اللي هو سو. نشوفوا النوع الثاني ريسيبروك انديريكت. هنا لو برونو ريفليشي est un complément d'objet indirect يعني بسيطة. نشوفوا الأمثلة nous nous saurions. هنا هي chacun sourit à l'autre. كما كتلاحظوا عندنا بزاف الفاعلين وعندنا داك نو اللي بالزرق اللي هي برونو ريفليشي كتمثل كومبليمون اولا الوظيفة ديالها كومبليمون دوبجي انديريكت وماشي كومبليمون دوبجي ديريكت. لماذا؟ عندنا chacun sourit à qui à l'autre يعني السؤال à qui ماشي كي à qui يعني à l'autre. et s'écrivait des lettres يعني نفس السياق chacun écrivait à l'autre يعني chacun écrivait à qui à l'autre يعني complément d'objet indirect. وبزاف ديال لي زاكتور كما قلنا. وهادو هما الانواع ديال لي فيرب برونومينو. وبهذا كنكون وصلنا لنهاية الدرس بعد ما تعرفنا على لي برونو على لي فيرب برونومينو بالأمثلة التوضيح الأنواع ديالهم. وبهذا كنكونوا وصلنا لنهاية الفيديو على أمل اللقاء بكم في درس جديد وفيديو جديد. وما تنساوش اللي مازال ما اشتركش يدير صابوني وبارطاجيو مع الأصدقاء ديالكم باش كلشي يستافد. ومع السلامة.